ناي حجي مجر جنرال رمضان أولياء مجدي حدا حسابات أقريب لكم نيرو مجدي بين انت خدنا زبل مجد حساب أقريبني تاريخه سوز غربا انت عاتبل نيرا هجي بينا إنا نخيدلنا هجي لعلن تحت النول نيرنا أولياء انت اللي شعو هجي على بريم كا حيال هنيرو اتوبيو سريسي توقعيو أولاتو بفلاي مرح حيلين مرح كلني قلمتات سيريس يوم كلهم علي إبراهيم ما تسويتو انت يعني علي إبراهيم سي ولا دحراي بفلاي دحرنا سنت ولا تخلصي أبتهم متي أخريهم كلهم دستي خسكستي سانتا فانوس مبرات مالتيو كلهم تلقيلهم يمان سجام كخدو خلو تايمس نشعو حدا تذكره شعبية عايشون كواي رسوم عايشون كواي رسوم القلم كواي قد فديوم زبل أدرر لمو دازار أربعة ديرو هو دي أخي با فورتو لعلوت حلفتي بوليتيكاو بيت صحفت ناي حكمنا ناي إمداد ناي ملكت كلكم تأكيكم زكاتكم وأخي با ينيرو انت ينيرو تحسو دمس نسمع قلبت يبيلو دورونان له دمس كله دحراي صنيح انتي نرينا خا قرط مارتس سماي قصو فحبل دحراي ترى انا خا سبكو دقريت تقولقول مسجون زراعي خبرات تعذبتي أبي إريترا ميديا نتورك فراداي شو كان كايدو زغلنا قال محتات نس دكتور تغستيع فقالوا حجون كوتسليو نفتاش عاي كفال نغاتو لنا تسمو مكتتال قال عن مساخة دكتور تغستيع بدأ نسأله بطعمي مدبكا بتحسبي زكاتاتو لزولو بريتو ناي حفاش كي جمرمو نبت مدران نبت عدتاتنا قنعتو كابزو صحافلكا سبات حادي زول بحايلي قصر حساب ناي يوتيوب كسران شعاتن عسر شمونته أبتحت أملاخ زرخوز نبوبو جغانو أدمنت أناني هابكم بزي بأخم صوران تاي مخاني اندعي يولا أبيل نقاسي أبا عسر شمونته عسران شمونتن قطري حساب يوتيوب ناتو ودي سبك قبري عند حريلو خبورو زي كلن كسر حق فتسمون زي كلن نقر كم زي اللزمر أبي مويا دكتور تغستف غادو بقبري تانكيو بقوانقا إنجليزي صحافة سمو يحسكون اللغو Dr. Tgheste is one of the best and finest sons of Eritrea. He is a heroic and fighter, brilliant surgeon, and a prominent and prolific writer. جنت مدهاني تسعان حموشتين عسرت حموشتين بتمسقو أفكاها هزبل أفكاها بالكاز سمع تاريخ شعبية هادو حكمنا كاموتن سنكلنا زين حانا هيوت كبرنا أخم نبرو كبرو زغلو مسقانا نعوخم Thank you. مدرنا كم زي سبي كاتاتو لو قطرية بلو انتي المتوز اللو كومنت ببحادو نسكرين شات غيرنا كريو إنا قن حجا أقتا أبتاناي تاشعي كفال مدبي كاتو أبتاشعي كفال مدب كناتو كلنا موداتا دحري أخيبا فورتو نعاخاز فترة الكاسم معيت تحستو انتايو نيرو تا أخيبا مو لعلوت حلفتي بوليتيكاو بيت صحفت كلهم ترخيبهم سخاتكم كازو نبوركم ناي كسنكن عدكن ناي حكمنا ناي إمداد ناي ملكت كلكم تأكيكم زكاتكم وأخيبا ينيرو انتايو نيرو تحستو تي أكبا أب فورتو خوينو بررو أنجينا أب فورتو خون نركب حبرتا
ተዋሂብና ስለዚ ኩላህናቶም ናይ ክፍልታት ሓለፍቲ ኣብቲ ግንባር ዝነበርና ኣብኡ ተረኺብና ማለት እዩ ኣቐድም ኣቢሉ ናይ ላዕለዎት ኣዘዝቲ ናይቲ ግንባር ናይ ክፍለ ሰራዊታትን ኣዘዝቲ ግንባርን ኣኼባ ፀኒሕና ቁሩብ ተፀቢና ኣቲና ሕጂ ኣብቲ ቀንዲ ትሕዝቶ ቀዳማይ ነገር ኩላህና ንዝኾነ መጻኢ ኩነታት ድልዋት ክንከውን ከም ዘለና ኣብ መንጎና ርክብ ቀጻሊ ክህልወና ከም ዘሎ በቦታና ሒዝና ከዓ ክንፀንሕ ከም ዘለና ካልእ ሓደ ልዕሊ ኩሉ ኣገዳሲ ሓበሬታ ከዓ ኩለንተን ኣሃዱታት ናይተን ክፍልታት ናይዘን ኣብቲ ኣኼባ ነበርና ማለት እዩ ኣሃዱታትና ኹን ንብረትና ኹን ኣብ ፅርግያ ባሮንቱ ተሰነይ ክነግዕዞ ከም ዘለና ማለት ኣብ ተፈላለዩ ቦታታት ኣብ ከባቢ ባሮንቱ ስለ ዝነበረስ ኣብቲ መስመርቲ ክኣቱ ከም ዘሎ ስለዚ ንሕና ከምቲ ኣቐዲመ ዝተወስኮ ሕክምና ናይ ቀሊል መጓዕቲ ዝነበሮም ኣብ ዳስየን ተኾምብያን ነይሩ ስለዚ ሓደ ካብቲ ከነጉዕዞ ነበርና ንብረትን ቀሊል መጓዕቲ ዝነበሮምን ኣባላትናን ንፎርቶ ሳዋ ከነጉዕዞም ነይርና ማለት እዩ ስለዚ ምድላዋትና ተሓቢርና ማለት እዩ በቦታና ኸይድና ማለት እዩ ስለዚ ካብዚ እንትታት ዝተባሃለሲ ምዝላቕ ምዃንስ 100% ረጋጊፅኩም ሕጂ ማለሲ ሙሉእ ዘይኮነሲ ንዝኾነ ከነዘታት ንኽእል ኣብቲ መስመርቲ ክንፀንሕ ምሩፅ ከም ተመርፀ እዩ ምክንያቱ እቲ ኩነታት ንሪኦ ነርና እናፀንከረ ኸይድ ነይሩ ምክንያቱ ብመንገዲ መንደፈራ ባሮንቱ ዝመፅ ነበረ ሓይሊ ኣብ ማይ ኣብ ፅርግያ ባሮንቱ መንደፈራ ነበረ ኣቕርደት ባሮንቱ ነበረ ቀፃሊ መጥቃዕትታትን ፀረ መጥቃዕትታትን ንሪኦ ነርና ከምኡ ስለ ዝነበረ ምዝላቕ ምናልባት ይህሉ ኸውን ድብል ጥርጣሬታት ነርና ስሒና ኢና በቦታና ኸይድና ብወገንና ግን እንታይ ገርና ሽዑን ንኩሎም ውግኣትና ኣብ ተኾምብያን ዳስየን ነበሩ ማካይን ሰዲድና ንብረትናን ውግኣትናን ኣባላትናን ናብ ፎርቶ ሳዋ ገይድና ስለዚ ተኾምብያ ዳሴ ከምኡ እውን ኣብ ፀሓፍላም ዝሓለፈ ክልተ ናይ መጥባሕቲ ኣሃዱ ነይረን ብጀካቲ ዝበልካዮ ናይ ቀሊል መውጋዕቲ ዘለዎም ቦታታት ስለዚ ቀልጢፉ መልእኽቲ ክመሓላለፈሎም ነይርዎም እንታይ ጌርካ ሽዑ እቲ ናይ ክፍለ ሰራዊታት ምስኣቶም ተኣሳሲረን ነበራ መጥባሕቲ ኣሃዱታት እናቶም ክፍለ ሰራዊት እናቶም መጥባሕቲ ኣሃዱ ስለ ዝነበሮም ኣብ ትሕቲአን እዮም እቲ ምንቅስቃስ ሃይለ ራሻዊ ምስኦም ስለተፀጊዐን ስለ ዝነበረ ብፍላይ ምስ ማይላም ዝነበረ ግንባር እሳቶም ብመንገዶም ሓበሬታ ክበፅሖም ምዃኑ ወይ ምስኣቶም ተኣሳሲሮም እዮም ዝንቀሳቐሱ ግን ናይ ዓዲ ቀሽን ዳስየን ተኾምብያን ግን ኩሉ ንፎርቶ ሳዋ ሰዲድና ካልእ እውን ኣብ ሳዋ ነይርና ሓደ ዓብይ ተቐባሊ ስለዚ እዚ ኣብ ሓደ መስመር እቲና ማለት እዩ ካብ ባሮንቱ ከይወፅኻ ከለኻ ብቐዳማይ ከይሓተትኩኻ ቅር ኢላትኒ ክሓተካ ዝነበረኒ ናብታት እቲ ባሮንቱ ውሽጢ እተው ተባሂልኩም ውሽጢ ምስኣትኹም ክኮለል መለል ክትብሉ ከለኹም ብመጀመርያ ተፀናፂንኩም ሓንቲ ሬድዮ ኣንቴና ሪኢኹም ንሰይኩም ህቱፍ ክትብሉ ይደለኹም ተፀናፂንኩም ኣብ መወዳእታ ናህና ምዃኖም ብድምፂኦምን ብዘረብኦምን ምስ ሰማዕኩም ትኺልኩም ናብታ ዳስ ኣቲኹም ሽዑ መን መፅአኒ ሕና መስለካ ኢልካኒ ሬ ኢልካኒ ኮመሬድ ኢለካ ሬ ኮመሬድ ኣነ ብዙሓት ኣባላትና ብፍላይ ሓልዋ ሰውራ ኣፀቢቖም እዮም ዝፈልጥዎም ብዛዕባ ኮመሬድ ብዙሕ እዮም ዝዕልሉ ኣነ ጫፍ ፍልጠት እዩ ዘለኒ ተዓዛባይና እውን ብዙሕ ፍልጠት ክሕዝ ስለ ዝደሊ ንእግረ መገድና ኣብዚ ዛንታ ኮመሬድ መኒ ኮመሬድ ሓደ ናይ ባሕቂ ወታደር እዩ ምቁሉል ወታደር ሓያል ተሪር ቀደም እውን ወታደር ነይሩ ብምስላፉ ወታደር ነይሩ ሕጂ ኣብ ሜዳ ምስ መፀሲ ሓደ ካብቶም ሓያላት ተዋጋእቲ ተባዓት
بخمينا نردو مقلول سلازنبري أكايدون قال خا نحسب رد بلو نحسب كومريد بلو حد قيل زو أوين أتصدق زفوتة تدي كوينو بالردن كومريد بالكومريد بصاي مالتيو رد كأني قسقاس مالتيو سازي بخلتيو خمو سوا نيرو كم خلو سمع عندي كومريدي لون بعدنا قط قلصو بيت على زعلوا نسي كم زبعل وجو كم زبعل ودوا لبسوا على هالجواب على القلة كم خويني يسمع عن تتقواي كم يتقواي خمو تبايو خمو مس كله تصوت عايز توزايو أب وتدرنا خا حيال تبع كومو سلازخون هجين معسكر أشاشي بزواو سراوي تقرو دمسي سوا أب تسعان حدوين تأمر يساريحو فولي تاريخ يساريحو سنة قرمان قدنا خنطة وصول نحر خوينا أب تسعان حدن سلاقي كاب عرزا كاب الكبابي من دفران كالن كزلق كله خادم كله بمرب قريو تقراي كسقر مديو الناتن كاسا خلو أب كساد إيكا خبابي دفاع حيزو تصانيحو بس كل سراويت مستنكتات مساسوارو مسقلي دفاع حيزو تصانيحو أو حديثو حجي عقمين ايتي صلاي مسؤول زماتاتن اي نبره جن التحزا بوتان لو يتكهب يلو اتريرو وستاي مقبارن سراويت كل زمسن نبره تطويلو وعلى خو خابتم اوفيسرات دحراي وريدو إدكم توريكم ايتون تريكم تري والله سراويت كل زي عريل اللو سلام او كلهم ايدم هيبم رشاشلو نحنا خمجركم ايدكم تو قالوا تزولوا اوفيسرات كا او رسقت لت بفصكمين حدا خلت النير مالت سايز بخمزوين فولي تاريخ قدي في بتسعة حدا ما ابتا مودة تا ناي درونات نت سأل أخادم كلهم تقرأي كله أصوارهم قديفون نتقرأي حلفي لهم حلف هو نتيجة تحالفون دهرحونكم أصواركم قديفكم تحالفون تزيلي تحالفونهم يلو أو خل الساجر أصواركم أبزي الراجفكم نحلفكم أصواركم تدي الراجفكم ما يتحالفونهم بسلام كله صاروا من راجفهم ترى إيدهم عابي تاريخ زلو وجينا أيو هو بخمسة فولتو مالتي يعني إزي فولتو كأقول عليك ولا خليه فولتو قالوا متحدنا مس ودعنا سلمتها بزعوا كومريد زي حاتت قوي لدكاسي إنا نيري هجي خاغا كي حلفامو كبرنتو هي وطانا هجي كبرنتو وطينا موسى كبرنتو مزلا كبرنتو خمينيو حجيتي قالت أسرنا أربعة لك ذكره ساعة حمشتنا أربعة حمشتنا نيرو مس دكتور وردة متوحتك نقبر تسأني هنا شو ودي قبلنا هنوت خلنا مودة قوصونة حموم كان لخنا وتنا تدلنا تمسكن إمداد حلافق بمحجة تزاربنا لنا سمسيو مخ تالكم كنتاتكم تايلو كنتاتنا جليس قلو مو كنزلقنا كبرنتم كبابيا هنزلقنا حجي ما كان كسدلكم حجي خمشت ما كان كسدلكم التاريخات ببقوانو كسدلكم سيز ترنفكم نحي كتا قصكم تزلقون إلو حبري تايبنا تمسكن كان هنا نايتا كوميتي ترنا في السينيرو مالت زي ما أكلنا مثلا نايك فلتات حلفت مالتي كوميلنا خيدو شغل كله تتوابلنا أموداب ناي مزلقاتنا شغل كل زنوغركم نتم مرحت كانتاتات دول حيالات مرحت كانتاتات يوم نيرومنا نعاتهم دكتور ورده تم نايم دزازن قالن كل خطاتا خيلات بال لعلوي حلفين عم أكبنا موداب نايم زلق جميرنا نبرت مترناف وقاتنا عينوت قدامات مستلنا عينوت دحريتا سمحنا نستعين قبل وديونا كالي حصة ملئنا جدا نير نحف كفنا لا حقوط بدنا لا ساكي قورات حصة زمولو بفلي وديونا بقى بخمو حمشتي قلنا الناس قاب عسرتو حاجة مسوس احنا عسرت خلطة مسوس احنا انا بس بل عسرت خلطة دحر كله زوست مسأة تبقيسة
ሓንቲ ማኪና ኣትመጽእ ስለ ዝነበረት ዶክተር ወለደ ከዓ ዝተረፉ ሕዩ ምስኣቶም ክብገስ ወዲእና ኣብ ርእሲኡ እቲ ቦታ ዝነበርናዮ ምናልባት ለይቲ ስለ ዝነበረ ገለ ኣገዳሲ ንጸላኢ ሓበሬታ ዝህብ ከይተርፈና 4 ዱልዱላት ኣትሪፍና ማለት እዩ። ስለዚ ስጋብ ዝወግሕ ብርስ ዝብል ኩሉ ፈቲሾም ክወፁ ግን ጸላኢ ብብርቱዕ ናህሪ ብሞጎራይ ንጎኘ ገጹ መጽእ ነይሩ። ናይ ኣርቢጂ ተኩስ ንሰምዕ፣ ናይ ደብዳባት ከቢድ ብረት ንሰምዕ፣ ናይ ፎኩስ ብረት ንሰምዕ። ስለዚ ነቲ ጽርግያ ናይ ባሮንቱ ዓዲ ቀሺ ወይ ድማ ባሮንቱ ተሰነይ ወይ ዓዲ ቀሺ ሃይኮታ ንዑ ቀርጽ ጓየ ነይሩ። ስለዚ ምናልባት እሱ እንድሕሪ ቀዲሙ ጽርግያ ተጸጊዑ ንስኻትኩም በዛ ክሳድ ገርኩም ሃይኮታ ብእግርኩም ትወርዱ ማኪና ተረኸብኩም ጽቡቕ ተደይረኸብኩም ኢልና ብኸምኡ ፋኒና ካልእ እቲ ንብረት ኣብኡ ዝነበረ ቀንጥመንቲ ሽኮር ተረፍ ክጽዕኖ ዘይከኣልና ፊኖ ገለመታት ተረፍ ዝነበረ እሱ ነቶም ገባር ኣብቲ ከባቢ ዝነበሩ ክሕግዙና ዝቐነዩ ነይሮም ንዓቶም ዕድልዎም ኢልና ብኸምኡ ተበጊስና ማለት እዩ። ስለዚ ብኸምኡ ካብ ቦታና ካብ ከባቢ ዓዲ ቀሺ ንሃይኮታ ገጽና ተበጊስና ማለት እዩ። ቀዳመይቲ መዓልቲ ናይ ምዝላቕ መገዲ ክትሕዙም ከለኹም ከም ዝገለጽካዮ ኣብ ልዕሊ ሕውፃ ውግኣትኩም ገለ ኩሉ ጠርዲፍኩም ኣቑሑትኩም ንብረትኩም ክትከዱ ከለኹም ኣብ መንጎ እቲ ናይ መወጋእቲ ኩነታት መጥማሕቲ ዘድልዮም መድሃኒት ሕክምና ዘድልዮም ብዙሓት ውግኣት ነይሮም ኢኹም ሕጂ ኣብ መንገዲ ብኸመይ ሓሊፍኩሞ ጽንኩር እዩ እቲ ሕጂ እንታይ መስለካ እቲ ቀንዲ ኣብ ከምዚ ኩነታት ተተኩረሉ ነገራት ኣሎ። ኣብ ከምዚ ጽንኩር ኩነታት ኩሉ ግዜ ቀዳምነት ትሰርሖ ኣሎ ንድሕነት ናይ ሓፈሻዊ ናይ ኩነታት ውግኣትካን ኣባላትካን ቀዳምነት ትበሎ። ሕጂ ንሕና መጥባሕቲ ነቶም ሓደ ክልተ ኣብ ሕማቕ ኩነታት ነበሩ ንዓቶም ክንጠባሕ ኣይንኽእልን ኢና። ቀዳምነት ዝሃብናዮ እንታይ እዩ ኩሉ ንብረትናን ውግኣትናን ኣባላትናን ሒዝና መስመር ከነትሕዞ ነይርና ኣትሒዝናዮ ሕሉፍ ሓሊፍና ነቶም ሓደስቲ ካብ ግንባራት ዝመፁ ነበሩ ናይ መጥባሕታት ትኩኑ ኣጋር ሓከይም ምስኣቶም ሒዞሞም ዝመፁ ነበሩ ትኽልኩም ሕለፉ ኢልና ኢና ንሕልፎም ነርና። እተን 13 መካይን ንህና ጥራይ ኣምፂኦን ምሳና ነበሩ ካልኦት ካብ ግንባር ትኺሎም ናብኡ መፁ እሞ ክንሕዞም ስለ ዘይንኽእል ተፃዒኖም ከለዉ ከይወረዱ ኩነታቶም ርኢ ኣቢልና ቀፅሉ ንብሎም ኩነታቶም ርኢ ኣቢልና ምውሳኽ ኣጋር ሓካይም ይኹኑ ሓካይም ምውሳኽ ደድሊ እንድሕር ኮይንኻ ንውስኸሎም መምርሒ ከዓ ንቦም ዋሕዲ ናይ መድሃኒት ተልዎም ዋሕዲ ናይ ኢንፊዥን ተልዎም ተወሳኺ ንቦም ኢንፊዥን እናወሰዱ ዝውሓዙ ከምዚ ገርና ኢና። ካልኣይ መዓልቲ በፂሕና ካልኣይ መዓልቲ ኣብ ጉዕዞ ከለኹም ሰዓት 11 ቢሉ ተበገሱ ተባሂልኩም ሕጂ ቅድሚኡ ግን እንታይ እዩ ኣብ ሃይኮታ ኢና ተባሂልና ነርና ግን ሕጂ መንገዲ ክንከይድ ከለና ሰራዊት ብእግሩ ጓዓዝ ነይሩ። ሕጂ ናይ ክፍልታትን ምናልባት ናይ ተን ብርጌዳት እውን ናይ ክፍለ ሰራዊታትን ክኾኑ ይኽእሉ የማን ፀጋም ሒዞም ድስቲ ኩስኩስቲ ኩሉ ንብረቶም ሒዞም ሳንጣም ሒዞም እዝልቑ ነይሮም። ሕጂ ገሊኦም እግሮም ተጀነኑ እግረን ተጀነና ርእሶም ተጀነኑ ኢዶም ስፕሊንት ዝገበሩ ብእግሩ ጓዓዝ ነይሩ ኩሉ ቁልሒሉ ዝርአካና እዞም ኩለን ማካይን እናሓለፋ ዝሓትት ሰብ ኣይነበረን ተማልኡና ዝብል ደኺምና ዝብል ኣይረአን ምስ ኪሎሜተራት ኢና ኸድና ብየማን ፀጋም ተሰሪዖም ንሕና ከዓ ቀስ እናበልና እናተጓዓዝና ከለና ተማልኡና ዝብል ኣይነበረን። ሕጂ እዚ እቲ ዝገርመካ ሕጂ ከምዚ እንታይ መፂእ ነሽዑ ሓደ ተዘክሮ ሻዕብያ ኣሽንኳይ ርእሶኦም ቀልቀሎም እኳ ይገድፉን እዮም ዝብል ኣዘራርባ ልሙድ ኣዘራርባ ነይሩ። ሕጂ ኣብታ እቲኣ ክሪኦም ከለኹ ድስቲ ኩስኩስቲ ሳንጣ ፋኑስ መብራህቲ ማለት እዩ ኩሉን ጠልቂሎም የማን ፀጋም ክኸዱ ከለዉ እግሩ ተጀኒኑ ሳንጣ ተሰኪሙ ባሬላ ተሰኪሙ ካልእ ትርኢ
ጓል ኣንስተይቲ ርእሳ ገራ ሓደ ኢዳ ስፕሊንት ገራ ሓደ ሳንጣ በዚ ሕጂ ክትሪኦ ከለኻሲ ተጋዳላይ እታ ምሳሌት እያ ሽዑ ተዳእየት ኣብ መንጎና ክድና ከለና ኩሉ ምስ ረኽቦ እቲ ሓሳብትያ ጥም ኢላ መፅያ ዘኪር ዝገርም ነገራት ብዙሕ ነገር ኢኻ ትሰምዕ እቲ ምዝላቕ ክግበር ከሎ እቲ ተጋዳላይ ሞራኑ ክሳብ ክንደይ ላዕሊ ከም ዝነበረ ጸላኢ ነቲ ሽዑ ዝረኸቦ ግዝያዊ ዓወት ከምዚ ዓብዪ ዓወት ሰውራ ኤርትራ ተደምሲሱ ወላ ሓንቲ ነገር ዝተረፈ የብሉን ሕጂ ኣብ በረኻታት ካብ ሓደ ብርጌድ ካብ ሓደ ክፍለ ሰራዊት ዝበዝሕ የብሉን ኢሉ ዝፍክረሉ ዝነበረ እዋን እዩ ምዝላቕ ከመይ ገይሩ ከም ዘለቐ ተጋዳላይ ይፈልጥ ስለ ዝነበረ ከምዚ ዝበልካዮ ኣብ መንገዲ ንዓኻትኩም ክትከዱ ከለኹም ተማልኡና ዝብል የለ ገለ የለ ስኢሉ ይምርሽ ይነግሩን ነይሮም ገሊኦም ኣብቲ መኪና ተሰቒሎም ኣብቲ ላዕሊ መኪና ተሰቒሎም ካብ ዝኸዱ ዝነበሩ ተጋደልቲ ነቲ ዓወት ኢሉ ዝሓስቦ ደርጊ ነቲ ዓወት የባጭውሉ ደርፊ ነይራ ናይ ወዲ ሻውል ሸጣ ኣቢሉለን ኣጎሚዳ ኣባ ብልሓቱ ደርሆ ነቆ ኣባሮንቱ ኣብ ዘይ ሰዓቱ ትውዕሉ ነይራ ንዓ ኣግምጥል ኣቢሎም ደገርም ነገር እዩ ሸጣ ኣቢሉለን ኣባ ደርጊ ኣባ ብልሓቱ ደርሆ ነቆ ኣባሮንቱ ኣብ ዘይ ሰዓቱ የባጭውሉ ነቲ ዓወት ኢሉ እሱ ዝፍክረሉ ዝነበረ ንዑ ኸ የባጭውሉ የዝልቕ ኣሎ ተሳዒሩሎ ገለ እዩ እቲ ናይ ጸላይ የዝልቕ ከም ዘሎ ጥራይ ዝፈልጥ ኣዝሊቑ እንታይ ክገብር ከም ዝኽእል ይርዳእ ስለ ዝነበረ ብዙሕ ተስሓቐኒ ይገርመኒ እዩ ክዝክራ ከለኹ ዳሕራይ ክንመፀይ ናቱ ፍከራታትን ስታይን ዳሕራይ ክንመፀይና ሕጂ ናብታ እንታይ ሽሙ እንዳሕር ዞና ክንቅፅል ካልእ መዓልቲ ሰዓት 11 እሳ ጥራይ ዘይኮነሲ ኣብ ሃይኮታ ንሕና ኣብ ሃይኮታ ምስ ተባሃልና ውይና ሓሲብና ግን ኣብ ሃይኮታ ፀኒሖም ቀፅሉ ኢሎምና ቀፂልና ንገበይ ኣላቡ ገፅና ቀፂልና ሕጂ ምስ ወግሐ ኣብ መንገዲ ጠጠው ኢልና ሕጂ እቲ ኩነታት የማን ፀጋም መካይን መሊአን ነይረን ንሕና እውን ጠጠው ክንብል ነርና ማለት እዩ ዳርጋ መወዳእታ ኢና ንሕና ነርና ማለት እዩ ስለዚ ጠጠው ኢልና የማን ፀጋም እስከ ክርኢ ኩነታት ናይተን መካይን ለ ሕጂ ብዙሓት ኣብ መንገዲ ትኺሎም ዝመፁ ካብ ድፋዕ ዝሓለፉ ካብቶም ሕለፉ ዝበልናዮም ካብኣቶም ረክብ ነይረ መጥባሕቲ ዘድልዮም ህፁፅ ረድኤት ዘድልዮም ሕጂ እሳቶም ምስ ረኣኹ እቲ ናይ ክፍሊ መጥባሕትና ኣበይ ከም ዘሎ መድሃኒትና ኣበይ ከም ዘሎ ሕጂ ክፈልጥ ኣይከኣልኩን ግን እስከ ንእግሪ መንገደይ እናልኩ እናፈተሽኩ ከይድ ከለኹ ሓንቲ መስኮቪች ትመፅእ ሕጂ ክልተ ነገር እናደለኹ እንዴ ከይድ ነይረ ሓደ እቲ መጥባሕቲ ክንገብረሎም ደንኽእል ኩነታት ደልና ድዩ እሱ ከረጋግፅ ላዕሊ ታሕቲ ንብል ነይረ ካልኣይ በዓል ተመስገን ረኺበ ሓበሬታ ክቡና ነዚ ዝብሎ ዘለኹሲ ካልኣይቲ ኩነታት ከመይ ኣሎ እዚአን ክፈልጥ እናተንቀሳቀስ ከሎ መስኮቪች በፂሕ ሕጂ ትኺላፍ ኩሉ ሰብ ከኣስንብድ ምክንያቱ ብጎልጎል ትኺላ እያ ትመፅእ ነይራ ፅርግያ ሕጃ ንመንገዲ ሃይኮታ ገፃ ሕጂ ምስ ረኸበኒ ተመስገን ደልየካ ኣሎ ብህፁፅ ብለኒ ከይደ ተመስገን ረኽቦ ኩሉ እቲ ኩነታት ትገልፀለይ ጸላኢ መንገዲ ቆርፀና ፍትን ከም ዘሎ ግን ኣዘዝቲ ይከታተልዎ ከም ዘሎ ኣዘዝቲ ግንባር ዝነበሩ ማለት እዩ ይከታተልዎ ኣለዉ ሕጂ ተበገሱ ኢሎምና ኣለዉ ልከ ሰዓት 11 እዩ ሕጂ ቅድሚ ኩሉ እተን ናይ መኪና ውግኣት ፃዕና ሰን ክብገሳ ኣለወን ኩሉ ግዜ ኣብ ኩነታት ከምኡ እዩ ኩሉ ግዜ ብኩነታት ክኸውን ከሎ እሞ ከነዝልቕ ወይ ቦታ ክንልውጥ እንዳሃርበና ቅድሚ ኩሉ ውግኣታና ፃዕና መካይን ስርዓ ድሕሪኡ ናይ እምዳድ ወይ ኣፅዋር ድሕሪኡ ስንቂ እዚ ይተሰራርዓና ኩሉ ግዜ ከም ልሙድ ኣብ ኩነታት ምዝላቕ ስለዚ ከምኡ ውግኣትና ቅድም ክስርዑ ኣለዎም ክብገሳ ኣለዉ ተባሂሉ ኣነ ከይድ ማለት እዩ በታ መስኮቪች ያላ ተሰርዑ እናልኩ ነተን ኩለን ውግኣት ፃዕና ከምኡ እናልኮን በታ መስኮቪች ከይድ ከምኡ እናበልኩ ስታይ ክብል ከለኹ ኣየር መፃ በጥ ኢለን ብየማን ፀጋም ናይ ፅርግያ ሕጀን ናይ ተሰነይ ገፅን ብናህሪ ሓልፋ ሕጂ ርኤናና ኮና ገለ ኢልና ቁሩብ ፈሪሕና ግን ኣይተመልሳ ብካልአን ተመሊሰን ሕጂ ኣብኣ ከሎ ጠጠው ኣቢለውለን ኦረዲ ሓንቲ መኪና
داخل تماكينة أتين نيرنا بسرية سرعة يطبلون تطبلون إنجي تلكو سلا موسى يزقبر دلو حساب سوا قصو حساب نهوا شاي تقصو حجي كي قرصنا يتتوقسو نيرو مالوتيو ቃል በቃሉ ዲ ነይሩ እቲ ዘረባ ጸላኢ ሙሳታት ይገብር ኣሎ እሱ ናይ በዓል ተመስገን ባንተን እዮም ነይሮም ቀጥታት ሙሳታት ይገብር ስለ ዘሎ ጸላኢ ይበትከና ኪዳነ ባንተ ማለት እዩ ምስ ተመስገን ክልቲኦም ሲ ወሕጂ ጸላኢ ሙሳ ገብር ኣሎ ሓንሳብ ናብ ዝገጹ ሓንሳብ ሃዋይሳይ ትገጹ ስለዚ ብኸምኡ ይተበገሱ ተባሂልና ግን ሕጂ ዳሕምፅና ሓንሳብ ንስና ኢሉ ጸኒሕና ሰዓት ሓደ እንደገና ልከ ኸምኣ የላ ተበገሱ ዝብል መልእኽቲ መጸና መልእኽቲ ዝመጸና ዘሎ ካብ ኣዘዝቲ ምክንያቱ ካታተልዎ ነይሮም ላዕለ ኮይኖም ስለዚ እንደገና ኸይድ ከበግሰን ሕጂ ኩሎም ሪምሪም ጥራይ ይብሉ ምክንያቱ ኣይተረድኦም እቲ ኩነታት ኣይተገልጸሎም ጸላኢ ክቆርፀና ፍትን ከም ዘሎ እንድሕር ቆሪፅና ኸዓኒ ሓደገኛ ደጀና መምለሲ ብልና ስለዚ ተበገሱ ክብል ኸይድ እንደገና ሰለስተ ማካይን ኣትዋ መስርዕ ካልኦትን ከኣትዋ መፈረል ኢሎም እንቅስቃስ ጀምሩ ሸ መጺኡ ጠጠው ኣብልዎ በሃል ሕጂ ምስቲ ምንቅስቃስ ናይ ጸላኢ እቲ መልእኽታት ተሓላለፍ ነይሩ ስለዚ ሻዊን ጠጠው ነብሎ ሕጂ ክምለሱ እዩ ክትመለሱ እውን ከለኹም ኩሉ ግዜ እቲ ኣብ ጉዕዞ ንከምዚ ኣምሰለ ቃፍላይ ጉዕዞ ሰራዊትን መካይንን ታንክታትን ብሓንሳብ ዝኸይድ እቲ ኣዝዩ ሓደገኛ ዝበሃል ሓደ ናይ ነፋሪት እዩ ናይ ነፋሪት ክሓልፎ ከለዉ ለጥ ኢለን ሓዲፈን ኣይረኣያኹምን ወይ ቦምባ ወዲአን ነይረን ክኾና ኽእላ ካብዚኣ ተጋላጊልኩም ኣብ መንገዲ ኸ እዚ ናይ ፈንጂ ነገራት እሱን ካልእ ኣስጋእም ድዩ ሕጂ እታ ራብዓይቲ እታ ሳልሰይቲ ሰዓት 4 ተወገሱ ንበሃል ሰዓት 4 ሕጂ ቅድሚ ኩሉም መካይን ሕክምና ድሕሪኡ ኣፅዋር ድሕሪኡ ስታገርና ንሰርዐን ልከ ሰዓት 4 ሕጂ ምስ ሰራናየን ኣነ 21 መካይን ናና ብዘይካቶም ሕጂ ካብ ገለ ክፍለ ሰራዊት ተጻዒኖም ንሰናይ ስንቂ ናይ ካልእ ዘለዉ ገዲፍካ ውግኣትና ጥራይ 21 መካይን ጽዒና ሓንቲ ቦጥቃኒ ምስአን ትንቀሳቐስ ንዕን ነዳዲ ወዳእን ምሳይ ትገብር ማለት ብኸምዚ ኢና ወዲብና ሕጂ ምስ ተሰራሕና ሰዓት 4 መምርሕኻ ሂቦምና ሃንደሳ ምሳና ንዓና መምርሒ ሂቦምና ኩለንተን መካይን ሓበሬታትዎም ንኩሎም መራሕቲ መካይን ኣሰር ናይ መኪና እናረኣዩ ይጓዓዙ ካብታ ኣሰር ከይወፁ ምክንያቱ ፈንጂ ስለ ዝነበሮ እቲ ቦታ ናይ ቀደም ፈንጂ ፈትሾም እዮም ሰለስተ ግዜ ከይዶም ኣሰር ከዓ ገዲፎምሉ መታን ወስነት ክህልወኒ ስለዚ ኣነ ካብታ መጀመርያ ዘላ እናነገርኩ ኩሎም እቶም ውጓዓት ፀዓኑ ኣሰር እናረኣኹም ትኸዱ እናልኩ ነጊረዮ ኣነ ከዓ ምስታ ሳልሰይቲ ምክንያቱ ምቁፃር ክጠምዐኒ ምስታ ሳልሰይቲ ተፃዒነ ማለት እዩ ኣብኣ ተሰቂለ ማለት እዩ ምክንያቱ ኣብቲ ማእኸል ስታይሲ እንታይ ፀገማት ገለ ተልዩ ምታን ሓበሬታ ከዓ ሂበዮም ኣብታ ሳልሰይቲ ከም ዘለኹ ንኩሎም እቶም ኣባላት ናህና ማለት እዩ ዝኾነ ፀገም ድሕሪ ጓጢሞ ተበጊስና ሰዓት 4 ሕጂ ሰዓት 4 ተበጊስና ጽቡቅ ኸይድና ሓደ ፍርቂ ሰዓት ኸውን ምናልባት ሓደ 15 ኪሎ ሜትር ገለ ኸውን እዩ ሽዑ ምስ ከድና ሓንቲ ዓሚቕ ሩባ ኣይኮነን ግን ሕፃ ዝመልአ እዩ ሕፃ ዝመልአ ሳጃ እዩ ሕጂ እቲ ሓንቲ ቀዳመይቲ ትሰግር ካልኣይቲ ክሰግር ከላ ሳጃ ይሕዛ እሳ ሕጂ ነተን ካልኦት ከስግረና ድዩ ኣየስግረናን ካልእ ንርአ ካብ ዝሓሸ ተለልና ላዕልን ታሕትን ተዋፊርና ማለት እዩ ሕጂ ከምና አልና ነታ ሓንቲ ተማዊቶም በታ ዝሰገረት ብኣገሮም ስሒቦም ኣውፅዮማ ሕጂ ጨንፈር ዋጉናት ኤማን ገለመታት መሊኦም ብኸምኡ ክንሳገር ክነስታይ እናገበሩ ከለዉ ንሕና በቲ ላዕልን ታሕትን ርኢና ተመሊስና ማለት እዩ ምለስ ከለና ተሽኺላ ነበረት ካልኣይቲ ሰጊራ ሳልሰይቲ ተኣነ ነበርኩ ሰጊራ ማለት ሰለስተ ሰጊራ ሕጂ ስለዝኸለ ምፅተልኩ ሰጊራ ተዳዕሪኣ ተሰቂላ ኣነ ናትካ ሰጊራ
قديفكا كيدا تسقيلك قدفتني خيدا دحريا تسقيل قال نستعد حروي تسقيل دحروي تسقيل كاتسا حجي نخيد خنكيد حدا 300 متر وخون كيدنا 300 متر مسكدنا حنتي قلالكو خرنا عصبي وستايكون قلقل كاني سقيل خص طوخلو برت دمص نسمع حجي تبرت دمص انتاي مسيلنا نحرا خمزي فاشيست الدربي اير هندبت كم مخنياتو نخلوتي انتا اشمو قلبتلتي بيلو دورونالو دمسكلو دحراي صنيحه خ انتاي نبينا خ ترق ناقص سماي قصو فحبل دحراي ترى انا خ سب كود قريبتي تقولقول حجي من حددنا خ امر ايسينا تايم خن خانو نايتردانا دحراي ورنا ترى انا وي يولتم وقعتهم حفا بلا دربياتهم كلهم قال يوم مسفرت نورهم قال يوم حقوقهم قال يوم قال ببعينته موقعت نورهم حجم عاتك انزان قالن سل النور نوم هاتيمنا تم كلته او انا وروخا ابتا ان خوفي لي انا وركض ابتا تاشو كفن خوفي لهم نورون كلتهم بالعلو سيوا تاوتيستا تراي بقول نسل النور سغيتها سي تم كلته جن تتشس كفن وسيب لعل حجيت هذا تسوي شؤون تحدي هيدين جريدي انا بلك زيركم كلتهم جن طيات نورو كلتهم ما بستاعتهم بس خزنا بركة ماكينة قريفات كاز غلط بس خزنا بركة ماكينة تعمري نايب حكي كل سبك مسوس اخو كمان مسر اي نسي تا حبرا دمو سماوي انا راتا انتري حجي مسر ايوا ابزي عندي نور كادون توم قدمينا دحرينا نورو هو انيري ما خمي غير كان اوزا قريفات مسكدس ابزيا كلهم قريمو اوتيستوم دلو تم ابالاتنا دلو كلهم قريمو انا نجزا رسي كم تامر كويني ترى كامني كالكود مخنياتس تشغيل زي القروب دقائق في ساعات عبد زي كون جيزي ايكوني هيوت افيو حدا هيوت نايك حدا سب قاعد يحينو هيو صح يجي سقابلو مئات غير من نساو خب بقراب كاب فنجي بزح زيت قات من نيرنديب كم زي فليتي نجر قات من يفلت بربزح زي فنجي تساب جنبارات قال لما قات من جن تسني كل بصحوه ندي تعرفكم نيرهم شو افريقيا وجيتنا هنا بس احنا عندنا مونغو هايكوتان مونغو تسنين سي افريقيا قصي حجي 6 كيلومتر قص عندي تسني هايكوتا افريقيا قصنا هنا بس احنا عندنا هنا تا ماكينه حنت خنجورين خلنا كاو اغلغلت وصا خوينا كالص كابتن سنكس ان النبره سنكاوريدنا ابتي غلغل اوريدنا وقعت صينا حكيم قديفنا مدحنيس قلمتات النهبو كنقصل قالوا مرجاي نبرنا بقى صينهم حد دلو الحكيم قرنالهم قالوا تبالات وسخنا زدل نغرات غورلو فوس انزوم دلو قلمتات هبو ميلا توقسنا وازنا اصلنا بعزهم قاتيلكم ህዝቢ ተሰነይ ኣብ መገዲ ህዝቢ ተሰነይ ናባኹም ገፁ ክመፅእ ርኢኹም ዶ ነይርኩም መስለኒ ጽሑፍ كأول صبغ الله انتايو كنكيد كلنا نحن نقعد كلنا ثم خالفت نفلت نيرنا ابي كم نود مخنياتو بلوكو تسني مسوصحنا سفرات قدنا استاجرنا مالو تعصفنا المتا دلدل زلا بوتا تمارات مسبصحكم يمان تعقبكم يمان تصحنا جين لا تقعزنا خلنا يمان صقام قول عسبيتي شو نقول لك كله صرقيا حجون قرماي كاغوس خيد صنحنا حجي تسنيون نحن وحسنت كم زي بالله راجاقيسنا ماساتيوم وسازي وازنا غسقلنا صدرات مسبصحنا بعد كيرمس قصلو قبلنا مخنياتو جلس وين تا يحاسبون يرم على الكرماني على الكر حلفنا مقعزيا إنيو سيو درجانتي منقسقاسنا ناي كلتي أفلاي
سيو ستايد قبرون العلم تحت النالي قصقلون كالون زبل نمره هجي كسيلنا كرمايكا إناتينا فاونيم كابون وكرمايكا أتينا هجي أو أخلنا انتاي حانتوين فنجي بدحرينا أما تسني قصص مسألة كم زي رخبا دحرينا نورت هنا دي كنت نايكان كان ينصحون تناقلي خمو أتوين نجيرو منا هجي بتسني مسبس قرمايكا مسبس احنا እቶም ናይ ፎርቶ ሳዋ ከዓኒ እንታይ እዩ ኩነታቶም ኢልና ተጨንቕና ኢና ነርና ምክንያቱ ድሓን ናታቶም ናትኩም ጥራይ ግበሩ ስለተባሃልና ግን ብመንገዶም ገለ ገይሮም ኣለዉ ኢሉ ንሓስብ ነርና ናይ ፎርቶ ሳዋን ናይ ሳዋን ዝነበሩ ከዓ ኩሎም ኣርኪቦም ናብ ፎርቶ ሳዋ ሕጂ ገለ ብእግሮም ወስክለዉ እዩ ካብ ፎርቶ ሳዋ ኢሎም ናቶም ድሓን ዝኾኑ توم كالوت قل ماكينة قرون قال يوم كقدمهم توم بسوب أو مسكمنا عندنا نعتهم ماكينة دلينا استاجرنا مالتي قلنا ساعتهم دحان سلز نور ولا بتنا سنكس أنا خالق استاج بوتا عنده خولهم كيلنا مالتي كم زي مثلا حجيت وعزو مزلا تسنين أقام قديفكم بتامارات نيمان تتقويكم وعزكم تقصلو زخلا حدا قام مقدقاتي ممكن كلتا بفنجة هاري مناكم وقعتكم مساكم يمزلو بزح شقر قالكم ندجن معي ندجن قات معي رغم نملس ناي حجي مجر جنرال رمضان أولياء كدون شو تقال لي أزاز مكانايزد بريجيد مقدي حدا حسابات أقريب لكم نيرو مقدي بين انت خدنا زبل مقدي حساب أقريب لني تاريئتو سوز قربا انت عاتبل نيرا وحجي انت أو مساعتنا نابي قصنا نزيجنا زبل حتينا للمشور نزيجنا بينا إنا نقيد مغنياتو تقند من قدي بفورتا سوا قركا هواشايت قركا بعد زارا مالتي ساعة عنده من قدنا نيرا كبي سكي سوا غيركا سوا هواشايت زارا غيركا يا أول زي أتقدم من قدي زيادة أنا كل زين خدلك عندي أخلي عين برد فلتو هجي بينا إنا نخيدلنا هجي لعن تحت النولنا أولى أنت اللي شو قد مخلو أنا رخيبه حجي خنتا إنا نقبر مسلكو دحان نسوا تسقينا نحلفنا حنت من قد الله نعاد تسقينا نحلفنا كنحلف كلنا جن دمس أقسم أخي اللي سقلاي دمس سمي أخي دبنا أخي اللي أبي جينير صلاي كبابي سوا بس يعني كبابي سوا بس هو سلذي سلاي كدبنا أخي اللي إنت حري جميل جن كل صورنا نأخذنا تكروينا كندبدوينا هو حجي كاو كنوصينا حلفنا نسم بحيث جن أيو إلنانيو مغنياتو نحلف كم زلنا فليتو أير سديدو كدبدو نخرتي بنخرتون كدبدو بناخ هو زي أتواهلنا دحريو كلم الرجع توليلنا نعن تحت نقول كلنا شيابون محردة وساينسي اللو بز خوابي يعني شيابو شيابي محضري نايت خوابي نيرو شيابو محردة وسايك أب بسرح كسلا صنيعهم مستخونات مسمى ناو مسيون نب شيابو مالتي سيز بحاجه بوتالو مسولنا او نقيد مالتي وحجي خمزيلنا ديجنا ساتم كات هونتات فلتولو ديجنا سي بينا كن كيدنا نولو حجي وانتاي لعل حدا بكسلا اتيخا نفور السودان ويسواكين بوغر كان ديجنا بمعنى مرابي اتيخا كم زبر رئيتو اوكي ايوه كالو شعوة زي كالو أمراس دا أول لنبر قالوا مستوحلة مو ناي كونتروباند لوري زخوق أساقسالو اللوها ناي كونتروباند ما قد هو من قدي السخط تقومو تخوينكم كا كن حتت كن مالز فولتو سبات تبايلو وافيرهم سبات كلتا سبات رخيبهم نفولت أي نازولو سازي تخيلو نمرافيت زقتو من قدي دوبا اللو مرافيت كا نحنا كنا تنتقم النمرنا هو شاد شاي ورار قال مولتا
سزي دحان تبعيل زي دحراي قلب علاتنا خا قديمهم مس أولياء ناتزاربنا خلنا خاني نحنا مو ليتسل زخنة بكسلا غيرنا بورسودان كبورسودان كي بس احنا خان سواكين قرنا مرافت ندين خيدلو 500 كيلومتر هذا 500 كيلومتر سي مو معت كتماتات معت معسكرات زغلو نارجزنا خنكيد انا يقبلني ناتي حلفنتيو زموقات بخمو عن خيدنا الناس تاجرنا سلازي بعل محارده وساي كلتا سبرخيو منا تمنقد زفولت وناي تانا اللورز اللورز غدا قدال دوا هجي ساتهم مسيب تيتا نيراتنا غمز بيك اب او محارده وساي ساتهم قالوا بالاتنا هات سقيلهم خمورحو هجي دارقا هو جحنا يو لعن تحت الكنبل شو توقسنا مالتي تام قدي يوم حجي نتقصم تصيقنا شيابو أما حداري أول كير بعد كير كمون محرده وساي سواتيو وكلهم سوات كلهم سوات سواتيون حجي إتي قدامي معسكر كتعطون كلهم تن لوري زو خدالو من قد يحيسكم كتعطوا كلهم معسكر السوداناتهم مثلا هو كمان يبتو خناتات هجيتي تايو بريهو وجهيو هجي درجة حيت ورك كل نبرت واني نيرو هو سزي تن قول سطح قول سلازو خونه تن ما كاين ببحدا هاي كداني نيرن كله تقول كم زي دكادا دما دلوا بخومي يزخدان مخنياتو وجهنا ساخن قبر نيرنا حج خمو اجيزو الدورنا اجيزو الدورنا حجي صو حدا زسقانا نيرو كومو نهرنا بورتا نهرنا غصلنا خلنا قال ما كاين بتي قلنا يتم عسكر حالفا حجي ساتهم سنبدو تم عسكر نورو وتحضرتنا السودان مالتي معسكرنا السودان انتي مسينا ايلو انتي مسيومنا ايلو هاري تسبي حجي انتاي شو ما كاين ريو تانكتات ريو وتحضروا ما كاين اللوها كالوت زنهنا وقات صعنا اللوها حجي كله تقول سمليانا ينزخدا نيرا قول سلازخونسي سرجاز بحال كمان مرصان نيران بفلايتم وتحضروا مكنا حجي وسيبكاو مسرعنا يوم قال لهم كيسون بدسي وريدنا حبريت انا بورتالها وإمديت حبريت توهيبو دي جنة إنا نحلف دل الناس اللي زوال حنتي كنا دو قرناس دي جنة إنا الآن معسكر متميلسة محلفة منا كيدنا خدنا أسكن بيق مصرفة دا شعو أو حنتي قرانا من قدن بس حنتي سمناوي مبراق تخيط حنتي سمناوي معراب حجيب تقرانا تطول نقول قالي انسي بزي اخي تاتويتا سبيناي كده بزا نسمينا ومعراب تخيد بزي اخي دا يقولنا حجي واصل زنورتم زمرحنا انا باخدنا والتي حجي او حساب تطويلنا توتا كنا الراجل قصيلنا دحرايقن بو اصلنا حجي تندحرينا نورا نربدا تطوين كده مالتنا بتا سمينا ومراب تخيدن نربدا بو قرن روا باركاتي انا بتم عسكراتي انا نايز قلاي هجي ساتو مين سنبيدهم بغياتو تخيلات سريع بتم عسكرهم يتأتو هجي سنبيدهم نحنا خنزيلنا شو قدم بيلهم بقى المحارده وساعات يوم صنيحهم كزاربو صنيحهمنا اردي امهم قال متات قال صنيحنا نحن بس مسانا درجه بزح استايبولنا هجي مودتا تمزم ورحنا نروح يجمم انتهى يكون سلمتهم بزم سيهم ونحن سي بزينا بزبوتازي إلهم حتيتبنا أبزي حمشاي مسرعهم زلو تفلت عندهم تقامتنا شعبية هم زلو تفلت عندهم كما قلت ما بسكمون لهم حجمهم كبزي بتوم كل ويناتهم كيكونوا لهم حجمهم نعم كم كسقريت بداي فيلم حجمهم معنا صبغ تقبلونا حجي خمنا تزاربنا خلنا ما كاين او تقول معت اوام قال متات دلوك تسقلالات كن كاسا وصل خلو وريدهم ولا سايكلو تم وتدرت
سئلهم كفتشوا قال ما تكفت استاجروا كريو خمزي لهم قال تن ما كاي شو سلسته بكلاشين رخوف كدو يجي بيناين خيدا يفلتنا انتهى قاتمنا يفلتن تحرى وقاتي ناسينا تبرت حنت إن تري ناسينا بجرمايكا كله برتنا زي كم محلو سلسته كلاشين نايتم أوتيستي قال ملثاتن ناقلينا شقوط مس بومبا قال ما تاتري يكون كله ساجرنا حجي كولي وكولي حجي برت بوزح خرخوي كالو بركم تيزا زلقنايو ماكينة ملتي برتي نارجفناو أو كالا سعينا ماكينة مالتي حجي خاقر قرو جميلهم كلن كنفتشين هلنا بريت هلو معاتي قال لهم تاتي لهم توم متعدرت لهم سو حجي مجري نيرو أنا خمس ذكرى تاخذ فتشنو وتدرات كون يوم يلون كم زيادرو تدرات كون يوم وما هون فتشوا على نفس كلاشين اللون كم زلوا يهلوا يوم كو جاغاني يوم بلو يوم كو جاغاني يوم وتدرات يوم جاغاني يوم عرايوا أنا خي جينا دي كون يملوا حد غطم وتدرات كابتن ومنسيو منسي واستايد سمعيو ويلو جي جينا تكون كادو السودان كيجيلو اتواقع وحجي دحراي صصنيهم كان كاسقسو قال فين ولو يقرمهم دنيرو نايتن دك نستيونا وقعت هو افرو السوق عليك هو الموصول تنك نستيون نتيرن كوردا اجران تجنينن ويرسن تجنن وي سبلين تجرن ريوانمو دك نستيون مخانن بطوان ترايم زوللي وي صغروخ لحدي طوان ديو اجرمو دك نستيسي توجيان تشفينن تحركم مخ عجب زي بلاد وعجب زي بلان قال مسرعيو دنسيوم بكعسك تدي خبط ماكينة طري لن كور دخل بفلازي إذن استاين دحر خوينو قرمهم نيرو هجي ناسو استاينيرو أو صندوق تقبلهمنا بزح لعن تحتنا يبولنا نجن يتساقم تاينيرو ماي اوف كورس شجرات نيرنا ماي رخبنا بقعزنا ماي خنا مسن وقعدنا زم وقعدنا استخدم لنا دحاني لهم مكينة قرنا ما يكب زمسكم سينا حدا إلى رحفظ ولا نيرو بجالوناتن جريكاناتن قرنا مسينا مقبقنا إلى خبنا مقبي حسبه لا تسران ربعتن مشيتنا تقعدنا تقول له خيوال أيوة أسران خمشتن أسران شدشتن مقبي إلى خبنا قال شكر تسعنا قال ما تتابتن ما كاين سنك ساعنا مساعتن أو أنت ساعنا وساعتن كروب شكر ما يسكن سمشتم تديكوينو أو معسكر هاي الخبنا ولا شعوين مستخلوا زنورس وأرنا نكبر قال ما تاتن حابينا إن نقبر من نجي أين ريوم نيرنا مخنيات الحق إلنا كنا مساسلنا ساينو قرنا بزح كلهم نكورو ما يكالنا مخنياتو كرينا يدلي نكبر كلنا هو كبزو علنا شعين صبحيتو بانتاي للناسو منقصل تلنا نانو كسلا تمع عسكرنا نحن خيفلتكو يسدكم إلنا بنصبو قرعينا يتنكفوهم يعتبوا تادراتهم بريت هلوم هلوم فدا ناديتو مساهم واي ملكتكم يا عينتي لهم سقيلهم هو هجي نصبحيتو نسيو كتبوا قصة تخليكم تخليكم بكسلا تقول تخليكم إيدكم إلنا كسلا قركم سنجا قركم تقول تخليكم نانو زي أقرنا أنا غيرنا سجابتا أرانا من قد ربدا بعلو مكينو أجيرو مريحنا أفانينا سبو قرو فانينا هل قجل أي نبر سخاتكم بس خد كل لهم ما قد غيروا زخاد قجل أي نبركم نو مساكو تريسة ساسين تاينا قرنا تي حد قجل دحرينا نورهجي نربدا ياتي نربدا قرو بركاتيو نربدا ياتي أنا حجي نربدا متى كن أتو أبتقرنا من قد تملسنا نربدا شعرو كسلنا مالتيو نربدا قرنا ربا باركاتينا أوكي حجي ربا باركاتيكم كساع زح حجيين كساع زخول جي كل جعزة صلاقي بزعبة خمسي أبيكم زلهم
ህዝባዊ ዘዝልቕ ዘሎ ጉጅለሲ ክፍለ ሰራዊታት ኣበይ ከም ዘሎ ፈልጥ ነይሩ وሕጂ እቲ ዝገርመካ እንታይ እዩ ሽዑ ረፍድሲ መንሽመይ ንኣቲና ሩባ ባርካ ኩማት ምስ ኣተና ናብኡ ኩለን ተን መካይን ዓሽግናየን ውጋኣትና ብፅላል ገለ ገርናዮም ዝወርዱ ውሪድና ኮፍ ኢልና ከለና ኣብቲ ስግር ዓሊ ብርሂም ደልየካ ኣሎ ሰብሊ ኢኹ ፀዊዕኒ ማለት እዩ ነቲ ሩባ ሰጊሩ ኣነ ብቲ ሓደ ስግር እሱ ብቲ ሓደ ስግር ኢና ነርና እዚ ከይደ ረኺበዮ ዓሊ ብርሂም እንታይ ኣብ ዝብልዎ ነይሩ ዓሊ ብርሂም ድሓን ሕራይ ብዛዕባኡ ስታይ ክብለካ እቲ እሱ ዝበለኒ እሞ ክነግረካ እሱ ጥራሕ ዓሊ ብርሂም መፀውዒቱ እንታይ እያ ነይራ ዓሊ ብርሂም ሲ ዋላ ዳሕራይ ብፍላይ ድሕሪ ናፅነት ዋላ ብትኻልሲ እንታይ ይብልዎ ነይሮም ከምዚ ጅግና ግንባር ናቕፋ ወይ ጅግና ግንባር ናቕፋ ዓሊ ብርሂም ረኺብካዮ ዓሊ ብርሂም ሕጂ እሱ እታ ብሪጌድ ፀላኢ ከይተረፈ ስም ሂብዋ ነይሩ እታ ብሪጌድ ናቱ 51 ከሎ እታ ብሪጌድ ግንባር ናቕፋ ከሎ 4 ዓመት ቅድሚ ክፍለ ሰራዊታት ሕጂ ቆፋር ብሪጌድ እዮም ዝብልዋ ነይሮም ቆፋር ብሪጌድ ኩዳ ጉዲ ቆፋር ብሪጌድ ክብላ ከሎ ፀላኢ ከዓ ደፊሩ ኣይኣትዋን እዩ ፈንጢሱ ክሓልፍሲ ኢሉ ኣይፍትን እዩ ዳሕራይ ሓደ ነገር ክጠቕሶ ደሊ እንታይ መስለካ ኩለን ብሪጌዳት ነናተባህሪ ነይሩወን ፍሉይ ባህሪ ዘማዕበልኦ ኣብቲ ቃልሲ መፍለጥ ናተን ካራክተር ነይሩዋ 58 እናታ ነይሩዋ 51 እናታ ነይሩዋ 23 እናታ ኩለን እናተን ባህሪ ነይረን 77 ሕጂ ናይ 51 ቆፋር ብሪጌድ ይብሎ ፀላይ ይብሎ ንኣብነት 23 ገለ እንድሕር ተባሂሉሲ ፀላኢ ከመይ ይፈልጣ እንዳሃልካሲ ከምዚ ደምሳሲ ኣጥቃዒ ከምኡ ክእለት ኣለዎ ገርጉም ከምኡ ፀላኢ ስነ እናተን ባህሪ ኣፀቢቑ ፈልጥ ነይሩ ሕጂ እንዳ 51 ቆፋር ብሪጌድ ዝብሎ ድፍዓት ፍሕር ሕጂ ዓሊ ብርሂም ከዓ ሓያል ነይሩ እቱብ እዩ ስሬስ እዩ ተዋጋኢ እዩ ኣባላቱ ብፍላይ መራሕ ሓይሊ መራሕ ወጥልኒ ገለመታት ስሬስ እዮም ኩሎም ብከምኡ ፍሉጣት ነይሮም ዓሊ ብርሂም ረኺቡካ ዓሊ ብርሂም ናይ ባሃቂ ጅግና ናይ ግንባር ናቕፋ ከም ሓደ ሄሮ ኩሎም ስታይ ፍሉጣት እዮም ነይሮም ተኣዘዝቲ ናይ ግንባር ናቕፋ 58 51 እንዳ 77 ኣብታው 4 ዓመት ست ተኸታኺቶም እዮም 4 ዓመት 4 ዮምሲ حراي كالوت مزا خدا قال لما تساتم جن 4 ዓመት ኣብ ግንባር ናቕፋ ዳርጋ የማሕልፍ ንኸይበሉን ካብኡ ሓደ ግዜ ኦፍ ኮርስ ምንቅስቃስ ማእኸላይ ግንባር ኸዱ ናብ ሓልሓል በፂሖም ለዘውገለ ኮሚታት ነይሩ ግን ኣብ ናቕፋ ነበሩ 51 ቆፋር ብሪጌድ ፍለጥ ነይሩ እንታይ ዕሊሉካ ሽዑ ወሸው ሰገርኩ ተራኺብና ጓዘና ከመይ ከም ዝነበረ ኩሉ ገሊእ ሓቲትኒ ኩሉ ገሊፀሉ ሽግራት ዝነበረና ብኸመይ ከም ዝበፅሕና ኩሉ ተስተይገርና ሳቶም እውን ብወገኖም ኣነ ዘሰንበደኒ ናቶም ጉዕዞ ካብ ከባቢ ጎኘ ናብ ጎኘ ዝፅንጋዕ ናይ ናብኡ ዝመፅእ ሩባ ኣብኡ እዮም ነይሮም ተሰቦ ካብኡ ብእግሮም ሙሉእ ክፍለ ሰራዊት ሩባ ባርካ ኣትዩ ሰቦ ብሓይኮታ ገሮም እዮም ክመፁ ከምዚ ኢሎም ሳዋ ከይረግፁ ብምዕራብ ናይ ሳዋ ገሮም እዮም ቀፂሎም ልክዕ በቲ ንሕና ንኸዶ ነበርና ንውሽጢ ቁሩብ ኣትዮም እምበር ብኸምኡ ሙሉእ ክፍለ ሰራዊት ኣብኡ ኣትዩ ሰቦ 24 ለይቲ ክዋግኡ ሓዲሮም 25 ኣብ መንገዲ ውዒሎም 26 ኣብ መንገዲ ውዒሎም 27 ሩባ ባርካ ተረፋድ ኣትዮም شعوت متبحث عادكم كما علي لا بس أنا مسكين كان كلاوت كلمات كلاوت سجاب منشوم سنة نيران إلى سجاب جرمايكا سجاب جبي على أبو جرمايكا جن بس أنا نوران جي أبي تليفون ندعي قليل يو ناكلوت سراوت
ከመይ ኣሎ ኢለዮ ንሳቶም ኣዝሊቖም ኣብ ከባቢ ላዕላይ ጋሽ ባርካ ውኦም ኣብቲ ከባቢ ኣብኦም ዘለዉ ፀላኢ ግን ኣበይ ከም ዘበልና ስጋብ ሕጂ ኣይፈልጥን እዩ ኢሉ ሰጊርለይ ማለት እዩ እወ ሕጂ ኣብቲ ጉዕዞ ንመንሽሙ እንዲና ኣቲና ንባርካ ሕጂ ብተዛማዲ ሕጂ ብቲ ሩባ ባርካ እናውዒልና እዋ ካብኡ ምስ ተፋነኹ ሰጊርና ዳሕራይ ክገርመካ ድኻማት ናይቲ ነዊሕ ጉዕዞ ገለመታሲ ቁሩብ ሰራዊት ተዛንዩ ምብራቕ ናሕና ከዓኒ ነቲ ፅርግያ ናይ ሳዋ ዛራ እንክሊል እየን ዝብሎ ኣየር ድምፀን ሰማዕና ኣሎ ሙሉ መዓልቲ ሕጂ ከምኡ ኢሉ ከሎ ኣልግሱ ካብቲ ሩባ ተበልና መን ክሰምዓና ማይ ድሕፀብ ናይቲ ጉዕዞ መሪር ተጓዕዞ ማይ ሸይኹ ጃሎን ዝመልእ ሸይኹም ድሰትዩ ማካይና ዕረፍቲ ዘይብሉ ንድሕሪትን ንቅድሚትን ንሰግራ ሕጂ ሕሰብ በሎ ማካይና እናሓለፋ በዚ ትሕስብ ሸይኹም ሰትዩ ኣብኡ ሕፀቡ ደቂ ኣንስትዮ ክሹኽ ዘርጊሐን ኣታ እኒኦ ገፅካ ጥምት እናበላ ሰባ ተገደላ ሕጂ እዚ ከምዚታት ምስ ረኣና ኩሉ ገሪምና ሙሉእ እቲ ተጋዳሊት ሓደ ቦጠሉ ንኸውንሲ ኣብቲ ሩባ ነይሩ ብሓፂሩ ኣብቲ ሩባ ዝሕፀብ ማይ ዝመልእ ዝሰግር ሓደ ቦጠሉ ሙሉእ ማኪና ኸ ዕረፍቲ ሓንቲ ሰግር ፀኒሓ ሓንቲ ሰግር ናብዚ ናብ ክልቲኡ ሕጂ ብቲ ደንደስ ኮይና ሓደ 4 ሓከም ኢና ነርና እቲ ደንደስ እቶም በዓል ወዲ ባሻይ ናይ ኮለራ ነበሩ ናይ ሸሮኽ ነበሩ ናታቶም ኣለዉ ካልእ ዶክተር ወረደ ኣሎ ኣነ ኣሎ ካልእ ኮታ ሓደ 4-5 ንኹን ደንደስ ኮፍ ኢልና ንሪኦ ኢና ንዕዘቦት ኩሉ እዚ ማይ እዚ ሰቲኻ በዚ ተሓፂብካ ፅባሕ ንጎሲ እንታይ ዝኣመሰለ ሕማም ኮን ንረአ ኸውን ሪና ዘይንፈልጥ ሕማም ክንርኢ ኢና ብፍላይ ድሕሪ ናፅነትሲ ምስቲ ግዜ ምንውሓን ብከምዚ ምሕላፍሲ ርኢና ዘይንፈልጥ ሕማም ክንርኢ ኢልና ከምኡ ኢልና ገምጊምና ወስደና እንዲ ከይኣትኹ ከለኹ ደጀን ዓራርብ ከይበፅሓኩ ከለኹሲ ኣቐድማ ኣቢለ ኣብታ ቀዳመይቲ ኣብ ሻድሸይቲ ኣብ ሻብዐይቲ ብዛዕባ እቲ ናይ ድኻም ኣብቲ ተጋዳላይ ዝነበረ ብዋሕዲ ምግቢ ብዋሕዲ ቪታሚናት ኩሉ ዝሳኤ ዝነበረስ ክሳብ ሂሞግሎቢን 9-10 ዝበፅሓሉ ይዋጋእ ነይሩ ገለ ምስ በልካ ከመይ ገይሩ እዩ ዝተጋዳላይ ንስኻ ዶክተር ኢኻ ኣብ ሳይንስ ኢኻ ትኣምን ክንዲ ዝሒዙ እሞ 2-3 ጥይት ኣብ መዓንጥኡ ገይሩ ብሬኑ ካላሽን ተሰኪሙሲ ይከኣል ድዩ ኢላ ሓቲተካ ነይረ ዝሃብካ ንመልሲ እንታይ ነይሩ እሞ ሕጂ እቲ ሰውነቶም ስለ ዝለመዶ ንቡር ይንቀሳቀሱ ግን ክትኣምኖ ኣይትኽእልን ኣብ ንቡር ግዜ ከምኡ እንድሕር ሒዝካ ክትንቀሳቀስ ኣይትኽእልን ብሆሞግሎቢን 9.5-10 ኖርማል ክትንቀሳቀስ ኣይትኽእልን ግን ተጋደልቲ እንቀሳቀሱ ነይሩ ብ10.5 ሕጂ ኣብዛ ደንደስ ሩባ ኮይንኩም ኩሎም ክሕፀቡ ክትሪእዎም ኣብቲ ሩባ ክሰትዩ ድሓር ድሕሪ ናፅነት ሓሲብኩም ኣሚትኩም ንስኻ ከም ፀሓፋይ እኳ ዝያዳ ኣብ ኣእምሮኻ ዝዞረካ ዝነበረ ነገር ክኸውን ይኽእል እዩ እዚስ ድሕሪ ነፃነት ከምዚ ከመይ ዝኣምሰለ ከቢድ ሕማማት ከውርደልና ይኽእል እዩ ዝብል ክሰግር ተጋዳላይ ክሳብ ሕጂ ሰርቫይቭ ይገብር ኣሎ እቲ ኣብኡ ዝነበረ ፍርሓት ክፍታሲ ሕጂ ከዓ እንደገና ከምቲ ሽዑ ብቲ ሜላ ዝነበረስ ተፃዊርዎ ይኸይድ ኣሎ ሕጂ እዚ ኸ ብሳይንስ ሕጂ እንታይ መስለካ ንሕና ብዙሕ ተፀቢና ከምቲ ተፀበና ግን ኣይኮነን ናይ ብሓቂ ሲ ፅበይ ነበርናስ ሕማም ፀላም ከብዲ ሕማም ማዓናጡ ሕማም ልቢ ሕማም ኩሊት ከምዚኦም ቶም ከበድቲ ስራሓት ዘካይዱ ኣካላሲ እሳቶም ክጉድኦም ስለዚ ብዙሕ ሕማማት ንዕኦም ከጋጥም ንብል ነበር ሕጂ ብዙሕ ነገር ዘሰንብደካ ነገር የለን ካልእ ውን ምስቲ ንሪኦ
ከቢድ ምንቅስቃስ ንኣብነት ጥሜት ነይሩ 3 መዓልቲ ይበልዑን ተጋደልቲ 3 መዓልቲ ዕለት 24 በሊዖም ኣይበልዑን ድሕሪኡ ግን ኣብ ጉዕዞ እዩ ነይሩ 25 ጉዕዞ 26 ጉዕዞ 27 እዚ ዝብላዕ ኣይረኸበን እቲ ተጋዳላይ ክገርመካ ኣብ ዴባ ምስ በፃሕና ድብላዕ ክንደልየሎ ምስ ከንገለልና ላዕሊ ታሕቲ ነይልና ድኳን ነይራ ኣብኣ ተምሪ ፀኒሓትና ፍርቂ እዛ ብክሻ ሳይድገሩ ፍርቂ ፀኒሓትና ገዚእና እያ ምክንያቱ ካብ መንሽሙ ገንዘብ ማሕር ደበሳይ ገደፈልና ክምለስ ከሎ ካብኡ ተመሊሱ ከሰላ ሂብና ካብኣ ገዚእና እስከ ክንመቕሎም ንገለገለ ኢልና ኣስተገርና እሳተ ደይ ኮይኑ ሽኮርካ ኣብ ገለገለ ዝረኸቦ ተደይኮን ዝመልዓ ይትኸበን ሕጂ እዚ ኩሉ ርኢኻ ናይ ኣእምሮ ስትረስ ዊን ኣሎ ጭንቀት ናይ ኣእምሮ ዊን ኣብ ኩናት ፍሉጥ እዩ ፖስት ወር ትሮማ ዝበሃል ኣሎ ኣብ ሰራዊት ናይ ተራእየ ድሕሪ ኩናት ቪየትናም መዓት ክስታይ ተራእዩ ድሕሪ ናይ ኢራቅ ኩናት ኣብ ኣሜሪካ ተራእየ ፖስት ወር ትሮማ ኣሎ ናቱ ናይ ቪየትናም ኣሎ እዚ ፍሉይ ሕክምና ዘድልዮ ናይ ኣእምሮ ሕማም እዩ ኣባና ኣይተራእየን ሰምታይ ኣባና ኣይተራእየን ዝብል ሕቶ ኩሉ ግዜ እናልዕሎ ኢና ሓደ እንታይ እዩ ሓደ ዕላማ ስለ ዝነበሮ ነቲ ዕላማቲ ተቐቢልዎ ክፅገም ክጭነቕ ከም ቅንቡል ወሲድዎ ንኩሉ መከራ ስለ ዝተጓዕዘ እዩ ኣብ መወዳእታ ከዓ ናፅነት መፅኡ ሕክምና ትሪትመንት ንገዛእ ርሱ ሕክምና ንገዛእ ርሱ ሕጂ ከምኡ ተረዲእናዮ እምበር ፖስት ትሮማ እንታይ ሽሙስ ፍሉጥ ይፅላል ኣሎ ሕማቕ ጠባያት ኣለዎ ምጭዕታዋት ኣለዎ ኣሜሪካ ደሸገሮም ድሕሪ ቤትና ወሱ እዩ ድሕሪ ኢራቅ ወይ ደሰዲኦም ዓራምቦ ሪኢናዮ ኣባና ግን ድሕሪ ኩናት ዝተረኣየ ጭንቀትን ፅላልን ካልእን ኣይነበረ ስለዚ ኦካልቲ ምናልባት ሁሉ ኸውን ንብል ኦካልትሲ ዘይርአ ብውሽጥካ ሕጂ ሕሉፍ ሓሊፍና እንታይ ተቃተዘብ ምፅማም ካብኡ ዝመፀ ዝኾነ ተፀሚሙ ከይት ተጋዳላይ ምክንያቱ ብዙሕ ሕማቕ ነገራት ስለ ዝለየ እዚ ዘጋጥሞ ፀገማት ከም ከቢድ ገሩ ስለ ዘይርአ ክኸውን ንኽእል ዝብል ገምጋም ንሕዝ ማለት ተጋዳላይ ዝብሉኻሲ እንታይ ፍጥረትካ ኢሉ ወዲ ትኹል እቲ ፍጥረቱ መርድኦ መቸም የድሊ ምፅንዑ ሓደ ዓብይ ተመክሮ ዘገርመካ እንታይ ሽሙ ዘገርም እዩ ክትኣምኖ እውን ዘፀግም እዩ ኣቲና ዓራርብ ሕጂ ካብኡ ናብ መንሽሜ ኢና ከድና ብባኑና ገርና ዴባ ኢና ኣቲና ሕጂ ባኑና ክትሓልፍ ከለና ሕጂ እቶም ኣዘዝቲ ኣብኣ ኮይኖም ንኩሉ ክከታተልዎ ባኑና ሕጂ ሓደ ኣገዳሲ ታሪካዊ ቦታ እዩ ቀዳማይ ነገር ሕጂ ኮይኖም እዮም ዝከታተልዎ ንኩሉ ዳሕራይ ክንሓልፍ ከለና ባኑና ፀዊዖም ኣላግስ ኢሎም ፅውዑኒ ናብኡ ድይብ ምስ ደየብ ክሽዑ ኩነታትኩም ከመይ መፂኹም ይብሉኒ ኩሉ ገልፀሎም በሉ ስጋር ሕጂ ፀላኢ ኣበይ ከም ዘለና ይፈልጥኒ ብድሕሪት ዘለው ተረፉ ኣብ ጋሽ ባርካ ተቆሪፆም ተረፉን ንሕና ዘዝለቕናን ኣበይ ከም ዘለና ይፈልጡን እዮም ስለዚ ድሕሪ ሕጂ ፀላኢስ ኣበይ ከም ዘለና ስለ ዘይፈልጥ ተጠንቅቁ ጥንቃቐ ትገብሩ ኣብ ዴባ ከዓኒ ተዕርፉ ስንቂ ክመፅእ እዩ ኩሎም ውግኣትኩም ሕማትኩም ፅቡቅ ጌርኩም ኣሊኹም ኣዕሪፍኩም ደጀን ተኣትዉ ተን መካይን ግን ክንጥቀመለን ኢሎም 20 ገለን መካይን ያትሪፎም ነቲ ብእግሩ ዝመፅእ ዝነበረ ብፍላይ ከዓ ናይ እንዳሳን ሓደን ድፋዖም ክምለሱ ብህፁፅ ኣብ መሊሶሞም ንሕና ዴባ ኣቲና ሽዕን ከዓ ስንቂ መፂና እኹል ስንቂ ሕሩድ ከይተረፈ ገለ ከይተረፈ ኩሉ መፂና ኣብኡ ኣኼባ ገርና ውግኣትና ከመይ ጌርና ንእለይልና ኣብ ውግኣትና ምእላይ ኣቲና መጥባሕቲ ከነካይድ ሕማት ስታ ክንገብር 3 መዓልቲ ውግኣትና ኣፀፊፍና ሽዑኡ ምድላው ንዓራርብ ገርና ኣብኣ ናይ መወዳእታ 3 ናይ ሸሮክ ሕማት ረኺብና ደጀን ከይኣትዩ ፍርሃትና ነይሩ ንዖም ፈሊና ሓኪምና ድሕሪኡ ብ5 መዓልቲ ኣብ ሳልሳይ ጀሚርና ኣብ 5ይ መዓልቲ ጠርንሕና ዓራርብ ኣቲና ኣብ ደጀን ዝነበረ ሰራዊት ብሓፈሻ እዚ ኩነታት እዚ ብኸመይ እዩ ዝሪኦ ነይሩ
و تخيل عرار مساعة ناسي كل سبسي كمستأمر كوينو مغنياتو نحنا هنا قدامي أتينا أنا مستم قدامتي أتي مغنياتو ببحمشتي الناس عنا هنا أتينا هجي مستم قدامت حمشتي أنا أتي ساعتكو كل تي أبروبا عرار من رفت هوسبيتال كل دنسيو مغنياتو تي ورنا يسألأي زي سنبدي نيرو شمونت خفلة سراو تدمسي سنة شعبية حانت تراحي جتري في شعبية كل نبرته أبساوا نبرة كندزي خنطال إخلي كندزي نبرة تانكتات كندزي كم زي وريا نجراي نبرة فحبتنا أتي وقالي السودان أتي وقالي تماريخ وقال حجي زي أسم بدوم سنحنا نحنا مساعتنا كمي مسيخهم كمي يتخونتات زي حتى زي خادي خبتي لكل خام عرز خاد سنبدو من تاينيرو كاب كفلتات تواصع نيران حلتات أواز يوم يجي أمونغو سوا أمونغو منشو من زعردا نيران أب أسمات عدايت كبابي أو زعردا نيران من البات كابدي جنس تواصع كابدي جن تواصع إنسي أو زعردا نيران حجي تتواصع حدا كان أي تورناي يسأل له هو بعد طلع عند جنة أتلو إذا كله أسم بيدو وصنعه تحرى ولا حنتي إلا نسلنا يوم سراوتنا من اللي سألوا ندفعوا نحن خام أتينا لنا سراوتنا وقعتنا خام نسألوا كلنا ولا حنتي سأجم يلن إلا استايمس قرنا قرب كهدي جميل جن يتورنا يسأل بقى خمس فحفح زبالة الشعبية تودت كم قر يزورين رشوا زي جنتي دجنا ولا قرب الساجرو دهراي تمزلقوا كلي لاين ورا كلي لاين ورا حجيتي نانا صبق أزلقنا زم بجرماي كاجرنا زلقنا ولا ندسان حدنو بصفوف دفاع متبلسم حجيتي قرب شجرنا ورا نايتل لاي قاش باركانا ورا ناين دا سمانين حمشتن دا سبعة حمسان كلتين نميتن حدن كوابو توما وصل النورة وتاريفهم زيهم هجي بيناي امززل وزلو سلا يفلتن كله معالتك يفلتن صبو خابل على جاش وكاب صبو خاب بعتهم بيها مسحر شبكو جرم بال منصورة بتيخم منصورة بتيخم أقردت كرنت ترجع قريصهم مسجروا تراي فليتو طلع مسجروا فحمسلوا لأنه بتأم كخدو قال يوم مانيش مزارع تتويم كاتفو قال يوم ما تخيلهم ملف سوخ ديبو أو مسوسخو صلا فليتو أو قال دبدبات قال استاجروا سازي صلا بصفوف بوتو سراوتنا صفوفاتيو سراو استايكا شعو نحنا دفعتنا هم تملسنا فليتو مالتي كلمة يجن فحفحي لو مالو زبل وري معت اخلي تاريخيو معت مساريها وتاريخيو معت اصوار الراجفنا عينا شعبيها زبل ورثاتي نيرو هديت ورثين سراوتنا بدا جن غير نتنكفلتات قرب استاجروا نيرو يا ከባቢ 86 እንትኾኑ ሓካይም ኣገር ሓካይኩም ገለ ጠርኒፍኩም ዓራርብ ብኸመይ ወዛዚምኩሞ ሕጂ ኩለን ከምዚ አንተ ወጣውስኮ በብሓሙሽተ እናግበርና ሓሙሽተ ማካይን ውግኣት እናግበርና ብኣርባዕተ ሓሙሽተ መዓልትስ ቅርንትና ኣቲና مسأتنا بوحدس أحد أخبار نقبر نيلنا كلهم تم بحسب توقعزنا مغنياتوس رئيتو نهاتاتهم سمعيتات قالت لنا أخبار قرنا صبح أخبار نيرو كلها ناتم حكاي من قبالاتنا قالن سمانين شدشتن بحسب زلزل غنا هنا توم حمسان شدشتن كأ نايك فلا سراويت نيرو من قاد أمتات وقعت حجمسي نوعدهم فم لسي كان مساناز لعب نايم أرام نيرو مسانا أبساوا قال زنورو ساتومين مسانا زلقهم إتا حكيم ناي شرخ زكاتاتو النبرو مسوع الدكتور هابتاب ساتو مسانا زلقهم
نحن خانيم سانا زنورو أزلقهم سلزي حوصوا سلزنورة إنه ببطأ مخلو أخيبا قرنا لهم نايب حق استاينو رئيسة تنيرون سمعتات تنيرون استايقرنا ولا حنتي نبرن حنتو حتى أتيمو لحظته سلمتاينا معسكر السودان أتينا انتقوينا هنا قليز بالنيرو ردو متسي سلزخوني ولا حنتي مليسنا لهم ساترين بدحريو تدالو تبعيكم دحريو يعني قال قرب من السنة كلتفكم بتاعهم كي تكون سم الدلاو مقبار كدلي معناته سلاي نابس بس مدلاو نبتها توقف مدلاو كتقبر توهيلن عم بربط شان تملسي دراوك تقبر عم بربرة تملس توهيل كاش شو تملسكا تملسي حجي نيشتي كتسقرنا نتا تمس زلا قال معتتنا كمتي حدا بإنجليز سيفول كازلو حدا بلوز ودا نيرترا كابتن بلوز عدكا نيرترا حدا تواقعي جيجنا تواقعي بلح حكيم كوم دما بلح صحافي وري صحافي يزبلك مصحفكا دحر دو يخون تلمتاتا نايز حج كله زخدنايو دو شعو زخلو انداخدكا ون تلمتاتاس ميري أبرسخا نزانا حجي كابس سحل نابس مراتبل تستل من ايتا زانتاخا بايزاز مصحفكا شعو نيرو ديو أبرسخاس ويس أسمراتي خمس الرقادس كايخا حدش تلمي أبريقا ولا زوجي مسلني أي مسمع أنا ناوحلو الكيز خيد نيران بري ببوانو سي نامنسي كبارون تو توجيش ناس قب عرارون بساسي حدا زي السع سئل قدي في الكايز خيد تسئل سي نواري سلازي نواري سلازي خوني أبزي خوني اوان كذكرو كصفو سلازخيل بخمو انت زي كوينو تلمي نايكم إينا برن تلمي زمسي كله دحرنا زلمتي